الله خويا الحمد لله، انت مزيان؟ كل شيء بخير. الحمد لله. كداير مع الصحة؟ والله خويا الله يحفظك، الله لا بخير اخويا مورينيكس. Bonsoir. Ça va Sarah? Bonjour. Tu vois pas que c'est la nuit? Quel bonjour? Moi, bonjour. Non, non, j'ai pas dit بونجور bonjour. بونجور. وحيده لي هاد الشرموطه هذيك يا اختي. Bonsoir. ولا على شرموطة انت حويتيها مالك راسك البيضة تاع بيبي وانت كتهضر وجابك القلوة. وشوف هاد سارة ترى يقول هذاك. قال لك انت شرموطة وانا عايرته. قال لي هبط هاد الشرموطة زعما انت يا قحبة. والله قالها. أنا كحبة. وي هذا اللي راسو لا بحال تيامني. راسو بحال البيضة تاع بيبي. شوف هذاك راس الطريجه، انت صاحبي داخل تدخل مالك، ما داخل تدخل. واك اختي كيشري السلوكات خونا القمقم ديال الطرومبيه. أنا مش أختك. هكاك اختي هو حق سيدي ربي سوغ لا تيت دو ما ميغ والله قالها سوغ الله والاسلام الكورون دو لا ميك والله قالها يماجي هبط هاد الشرموطه سوغ لا تيت دو ما ميغ. هذا واش شي انت اش خاصك حق الله؟ عرفتي انت شنو خاصك؟ كاين البيض، كون شتي واحد البيضه عندي قداش ويلي ويلي بلا ما تهضري. اصلا نختك بزاف ما كتقيمش دابا انت، المشكله هذه. شوف فيك بلا بلا بزاف تهلا انت شوف. بلا بلا وهي شوف راك معروف، راك مول البراكه، عرفتي مول البراكه؟ براكم اللي ضرب لك البراكه. علاش دابا لا. عايرتي المراه بشرموطه؟ علاش عايرتي البنت بشرموطه وانت ما كتعرفهاش؟ تبقى تدور واش شغلك انت يا صاحبي؟ شغلك انت شغلي سي با اون تبغي انت اللي يقول لاختك شرموطه، تبغي انت اللي يقول لامك شرموطه، تبغي انت اللي يقول لمرت خوك شرموطه، تجي تقول لبنت فلان ما قالت والو شرموطه حشومه. نقول لك انا حاجه واحده، نقول لك غير مهتوكه وغنسكت ولا كواسع النظر. وجاوبي على راسك العزيه ديال. Oui, mais شوف انت فوالا اتون شوف انت شوف. je vais le muter, insulte-le. Had la tête de l'œuf de dindon. Tu connais l'œuf de dindon? C'est lui. On oui, dirait, mais t'as une tête d'œuf en fait. Tu veux quoi? on dirait une balle de rugby. Regarde ça. Oui, t'as la gueule d'une balle de rugby. Oh là là, regarde les cheveux, la calvitie, regarde, on dirait une teub. La Fais tête. ça, fais ça, fais ça. Oh là. Tu mets juste un trou là, on dirait une teub. Regarde. Avec les lunettes, on dirait des couilles. Une teub. Regarde, une teub, elle est en train d'être. T'aimes pas. Oh la tête de teub. Il insulte le bent mskina, elle a rien fait. Salam alaikum. T'es une pute. Mais t'as pas honte? Et vous dites pourquoi les Gouers sont racistes? Bah tiens. Elle a rien fait mskina. Elle est venue. Bien sûr. Elle est venue comme une petite معزة مسكينة. Elle a rien fait. Salam alaikum, alaikum salam. هذه قودة طلعت له في كري. أنا جبت لهم صداع.